ڪيئن جان ڇڏايان. السلام عليڪم. وعليڪم السلام ڏي حوال ڪيئن منهنجي ڪڍ ڪئون ڪئون ڪندو ٿو اچين ڇا چڪر آ. ارباب ٿورڙو مونکي تو مٿان شڪ پيو پئي. شڪ؟ اري شڪ تمام بڇڙي بيماري آ ڪڏهن ڪنهن جي مٿئون شڪ نه ڪندو ڪر. نه نه اهڙو شڪ ناهي صرف اهو توهان ٻڌايو ته ڀوتار وٽ جيڪو ارسطو مهمان آيو هو، توهان اهي ته ناهيو؟ او ادا، ڊهو ڪونه ٿو پوئي، انڌو ٿي ويو آن. مان ارباب آهيان، ارباب، ارباب ڙي ارباب. مون کي لڳي ٿو ته توهان ارسطو آهيو. ري، مان کي تون ڀلي قسم ڏي، مان ارباب آهيان، ارباب. يقين نه ٿو اچئي نه ته هل مسجد ۾ وٺي هل. قسم نه، مون کي توهان جي زبان مٿان اعتبار آهي. اهو توهان ارسطوء کان پڇو، مان پڪ نه ٿو ڏئي سگهان. اجايو ڪوڙ هڻي مان پنهنجو ايمان خراب ڪيان. موچارا! قسم سان ارسطو ارباب ٿي سگهي ٿو، پر مان ارسطو ناهيان، مان ارباب آهيان، ارباب. اها ڳالهه مان سمجهان ٿو ارباب، پر اها ڳالهه اسان جي بيوقوف ڀوتار کي ڪير سمجهائي؟ او ادا، اهو توهان وارو ڀوتار اها ڳالهه ڪڏهن ڪونه سمجهندو. ها! صرف هڪ چڪر هلي توهان ڀوتار کي اها خاطري ڪرائي وڃو. ڀوتار ضد لايون ويٺو آ، جيڪو ارباب آ، اهو ئي ارسطو آ. نه موچارا نه، توهان مون کي ڀلي قسم ڏيو، مان ارباب آهيان، ارباب، ارباب. ها باقي ارسطو ارباب ٿي سگهي ٿو، توهان ان جي باري ۾ وڃي ان کان قسم وٺو. هاڻي اهو نڀاڳو ارسطو ته لنڊن هليو ويو. ڀوتار وٽ ڏوڪڙ جام آهن، جهاز جي ٽڪيٽ ڪٽرائي هليو وڃي لنڊن، اتي وڃي جاچ ڪري ته ارسطو ارباب آ يا ارباب ارسطو آ. دماغ ڦريو اٿو. او خدا غارت ڪري توکي، تنهنجي دل ۾ ٿوري به رحم آهي يا نه؟ لالا، اسان وڏا بد دماغ ماڻهو، ڪنهن تي رحم ڌاريون ئي نه. ڏس گلو، تو مون کي چيو نه ته مون کي 10,000 ڏي، تنهنجو 20,000 قرض لائيندين. او نڀاڳا، تو مون کي 10,000 ڪٿي ڏنا آهن؟ 5,000 ڏنا آهن نه، هاڻي وڃ 5,000 کڻي آ ته مان تنهنجو 20,000 قرض لاهيان. 20,000 منهنجو قرض نه لاهه، ٺيڪ آهي، توکي آئون 5,000 ڏنا آهن ته منهنجو 10,000 ته قرض لاهه نه. لالا، نه مان ايترو بيوقوف آهيان نه وري مون کي بيوقوف بڻائڻ جي ڪوشش ڪر. او هن ۾ بيوقوف چوڻ جي ڪهڙي ڳالهه آهي، آئون توکي جيڪڏهن 10,000 ڏيان، تون منهنجو 20,000 جي قرض ته لاهي ها نه، هاڻي توکي مون 5,000 ڏنا آهن ته تون منهنجو 10,000 جو قرض لاهه. لالا، تنهنجي زبان ڏهن هزارن جي آ ۽ تو مون کي ڏنا 5,000 آهن. پوء مون توکي 5,000 ڏنا آهن نه.